دین بچاون والی دنیا لمان مرحبا اے مجلس کربلا ہے جی بابا لکھ دفعہ پڑھ درا جی بسم اللہ میں نوکر لکھ دفعہ پڑھ درا روون والے زدارو میں تئیں میں ادرا نا میرا وطن میرا گھر سید بادشاہ دعا کرے سو میں تئیں میں ادرا نا شام دے باروں شام دی تھکی ہوئی سجاد جھول وچ مک گئی اللہ مان سجاد جھولی چلی دی دھی مک گئی وطن آلیو نوری کے نات لگیاں امام سجاد امام باقر علیہ السلام پانی دے وینا اندروں دائی فیضا غسل دے ویا میں تھوڑے تے سوال کرے نا وطن آلیا میت ایک ہوئے غسل نو کتنی دیر لگ دیئے بولو زیادہ تو زیادہ بابا آدھ گھنٹہ بھائی جان میت زخمی دوئے گھنٹہ لگ لگ ویندے قرآن گھنا میرے سجاد تیرا گتی گردہ غسل شروع ہویا آدھ رات ڈھل گئی فیضاد یہ سجاد میں رول موئی دے موت پیندیاں تلو رول موئی دا بدن حلوید جڑیاں دیے میرے موت پانی نبا میں تزے بیرا دی بینا جڑیاں دیے نہیں بھلدا جدادار یہ زینب ہی گڑ پانی دنے بھلاوی نشرما جی بابا لکھ دو بڑھ دراؤں میری مرضی جی بابا میں لکھ دو بڑھ دراؤں میں تیرا نوکر قیامت منظرہ اوکے تس اوکے غسل مل گیا وطن آلیو میں تیرے دے سوال کریں دا غسل دے بعد کیڑی شہد لوڑو دیے بولو بولو سارے عزادار بولو تاکہ تھوڑی عبادت ہو ونجے بزرگ صافہ جا گیا دے کفن دی لوڑو دیے بھائی غلام عباس اے شریفہ دا رواج بھاویں دی غریب دی مرے بھاویں امیر دی بھرے بھاویں پیکے بوئے دے مرے بھاویں ساورے بوئے دے مرے ہمیشہ پیکے کفن پویں دے فیضا پانچ میری آدھی ہے سجاد پیکا کفن دے میں تری ماں کو پیکا کفن پویں وطن آلیو امام سجاد پرانی عبا موٹے تلہائیے فیضا لے پاسے ودا کے آدھئیو کفن پویں میری امڑینوں فرمایا سو گد شاعروں کے آدھئی کو کفن پویں دا آج پیکانا جے وطن تے مردی آئیو مائے ایندہ شام چرل کے